ما نوں موجود ایں بلوچستان ءِ شہر تربت ءَ، تربت ءِ ادے سبزی ءِ جاگہ ایں۔ ادا ہرچ وڑیں سامان مردمانا رسیت ایں، آ پھل پروٹ بہ بنت ایں یا کہ سبزی۔ تو اے ردا ما مردمانا جست کنیں کہ سرجمیں ملک ءَ گران بہائی کہ ودتا، گڑا بلوچستان ءِ دومی مستریں شہر تربت ءَ چونیں جاورحال اَنت، ادا مردم چونیں جیڑھانی آماچ اَنت و آ اے گران بہائی ءِ بارہ ءَ چی گوشاں؟ ادا سک گران ایں، ادا سرکار ءِ گپ ءَ کس گوش نہ داری۔ مرگ والے بکن، کٹگ والے بکن، ماہی والے بکن، گوشت والے بکن، ادا ہر کس وتی من مانیا، ادا ہر کس ءَ قانون وت جیباں، آئین وت جیباں۔ جب تک اے ملک ءَ آئین لاگو نہ بی ملک ءِ سرا، ادا ہچ نہ بی۔ ادا ہر کس بدمعاش ایں، دکاندار، ریڑی والا، کٹگ والا، مرگ والا، درستانی مانا اکثر۔ ادا اے سی ڈی سی ءِ گپ ءَ کس گوش نہ داری۔ پدا ما ہمے گوشاں کہ اسلامی ملک ءَ رمضان بعد ادا عوام ءَ ریلیف برسی تو استیں شر سہولت برسی، بلے ایشاں چہ ما ہچ گندگ ءَ نہ، مئے نظر ءَ ہچ نہیں، بس ہما اسلامی ملک ءَ بلے ہچ نہیں دگہ۔ باقی مردم ہمش مہنگائی ءَ وا شو درا سرپد، شو دگہ درا گندگ ءَ کہ عوام چٹ سرین پروش ایں۔ جی، مہنگائی سک باز ایں، مرچانا کوٹگ ءِ کلو 80 کلدار ایں، سردہ ءِ کلو 200 کلدار ایں۔ گریب مردم وارت نہ کن، گرت نہ کن۔ گریب مردم، مزدور مردم چوں بکن؟ ما ہمے پریشان آں۔ سر گران انو نہ ایں۔ انو ساری رمضان ءَ چہ ساری مارا کیر داتا، 14 داتا، مسئلہ ایشی انو کیر ما 13 ریٹ دیگا۔ اگر یک غریبی مسئلہ گوشی کہ منی دل مان، ما آئی ما محاسب کرا 12 ہوں دے انی۔ 700 مشکو مسئلہ ایشی ما شش ہوں ٹائینا دے انی۔ 300 کاشک داتا، نو ما 250، 200 تک ٹائینا دے انی۔ ہرچی میں گنجائش بھی ما کنگا ایں سر۔ درس آو گوادر اچ پیدا کن۔ جی ہاں، کیری بکن، ہمیں مشین بکن، کیر چون جیونی اچ دکے، بلے یا برے رواں پدا کراچی، پدا ایشانی فوٹو کشگ با پدا تربت کایاں۔ وجہ ایش کہ ایشانی توکا یا فوٹو منی آ قیمتی ایں، آ کڑولانی گپ ایں۔ مستر وجہ ہما ایں۔ یا برے دکے رو کمپنی آں۔ آ پدا فوٹو وتی واسطہ زورا، باقی گوشت مئے واسطہ را دیں۔ اناں سر، گیشتر نہ ادا۔ ما ادا 700 دیگا و دگرانی من گوشگ نہ کناں۔ گو دگراں بارے چچو داں۔ مئے بارے سرکار ریٹ ما 700 دیگا۔ اے بان نہ سر نقصان نہ ایں۔ انو اودا چہ بھی جلت کے اودا بھی ریٹ شر ایں، انو نقصان نہ ایں۔ سر، ما و گرانے و نہ کنیں، سمجھتے نا، چیزے جن چہ برزا کہ گران بی و ظاہر ایں آٹومیٹکلی سر گران بیتیں، سمجھتے نا۔ باقی ایشی کہ نرخ نامہ ما جتا، ہما ریٹ کہ سرکار گوشت، ما ہما ریٹ با کنگا ایں۔ سمجھتے نا سر، اے قصہ و کہانی۔ ہمودا مہنگا بنے، ادا مہنگا دے کے شاو۔ اودا سمجھے 2500 روپے ایشیا کی قیمت ہے، مالٹا کی قیمت ہے، ایشیا 3000 روپے قیمت ہے، ایشیا کلو اودا ملنے کا ہے، 180 ملنے کا، 20 روپے منظور ہے، ایشیا تھیلا مہنگا ہے۔ ایشیا 3000 نیم ہے سمجھے، ایشیا پیٹی، منے ادا بہا کنا 200۔ درجن کم ایشیا۔ تربت ءِ بیپاری جاہ، سبزی، فروٹ، ادا ہمک چیز گران نیادی ءَ مھلوک ءَ را رسگ ءَ انت۔ بلے اے مردمانی ہمے گوشگ انت کہ اے سامان کوئٹہ و کراچی ءَ چہ کانت انت، ہمودا سامان گران بیت انت۔ دومی گپ کہ اے رمضان ءَ چہ پیسر سامان سستا انت، رمضان ءَ گیش بیت انت۔ ایشانی ہم ہمے گپ ءَ گوشگ انت کہ چونکہ رمضان ءَ چہ پیسر مستریں منڈی ءَ چہ کہ سامان سستا بی، ما سستا دیاں۔ تو رمضان کہ بیت انت، اے کراچی کوئٹہ منڈی ءَ سامان گران بی، پمیشکا ما لاچار باں ساماناں گران ءَ بدینت۔ دگہ ادا ما مارکیٹ ءِ توکا جیڑے دیستگا کہ رمضان اولی روچا کہ نیادی لڑ سرکار ءِ نیمگا دیگ بوتا، پد نیادی لڑ کہ چینج کنگ نہ بوتا، باید ہمیش انت کہ دوبارہ یک نیادی لڑ جوڑ کنگ بہ بیتیں کہ پرچا کہ وھد وھد ءِ سرا کہ نیادانی توکا تبدیلی کیتیں، بلے ہما سرکاری لسٹ ایں، پرائس لسٹ ایں، تنی وھدی انگتا مارکیٹ ءِ توکا ہمے آویزہ کنگ بوتا۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔